ویلے زندگی دے لنگھدے رہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ اے وقت شاکر بدلدا رہسی، ہزاراں ہوسن اساں نہ ہوسوں۔ شہر سلطان دی دھرتی تے 3 سال دے بعد عالم پیر بخاری دے عرس دے موقع تے ہک دفعہ ولا میلے جا رونقاں ݙیکھݨ کوں ملدیاں پن۔ ہیں ٹائم تساں میکوں ݙیکھ سڳدے وے، میں موجود ہاں لکی ایرانی سرکس، جیڑھی کہ انٹرنیشنلی طور تے ڄاݨی ویندی ہے۔ لکی ایرانی سرکس دے ٻاہر میں موجود ہاں۔ لوگ ہیں گرمی دے وچ، ہیں تنگ حالات دے وچ، مہنگائی دے وچ، حکومتی مسائل دے وچ گھری ہوئی عوام ہک چھوٹی جہی خوشی کوں ݙیکھݨ دی خاطر ہیں گرمی دے وچ، ہیں سخت حالات دے وچ، کرونا توں بعد لوگ اتنا آسن، ٻہوں اچھا تھیندا پئے۔ انشاءاللہ تہاکوں سارا میلہ پھرویسوں، ساݙے نال رہسو۔ ناظرین، شہر سلطان دے وچ میلہ ہووے تے اتھاں موت دا کھوہ نہ لڳے، اے کیویں تھی سڳدے؟ تساں ݙیکھ سڳدے وے کہ شہر سلطان دے شائقین واسطے اتھاں موت دا کھوہ وی تیار تھیندا پئے۔ میݙا مطلب ہے کہ موت دا کھوہ ݙکھایا ویسی، نہ کہ انہیں کوئی دے سٹیا ویسی۔ اے موت دا کھوہ انشاءاللہ سئیں کتی وڄے دی چل ویسی؟ نماز توں بعد۔ جیویں کہ تساں سݨدے پئے وے، شہر سلطان دی او شوقین عوام جیڑھی 3 سال کنوں موت دے کھوہ وچ ونڄݨ کیتے، او موت دا کھوہ ݙیکھݨ کیتے ترسدی کھڑی ہئی، انہیں کیتے اے موت دا کھوہ تیار تھیندا پئے۔ اے نہ صرف شہر سلطانی بلکہ جتی میݙے سرائیکی بھرا ودن، جئیں جئیں موت دے کھوہ ونڄݨے، میݙا مطلب ہے ݙیکھݨے، او اتھاں کرا تے اڄ 7 وڄے کنوں اے شروع تھی ویسی، آ تے ضرور ݙیکھو۔ ناظرین، میں اڄ ہک اینجھی جاہ تے موجود ہاں، اے نہ تاں کوئی شاہ جہاں دا بݨایا ہویا بنگلہ ہے، نہ اکبر بادشاہ دی وراثت دا چھوڑیا ہویا بنگلہ ہے، نہ ہی کوئی اے میݙا ذاتی بنگلہ ہے، اے بھوت بنگلہ ہے۔ اے سپیشل تساں لوکاں کوں انٹرٹینمنٹ واسطے بݨایا ڳئے اور انشاءاللہ اے کجھ دیر دی شو وی شروع تھیسی۔ ہیں سئیں، کتی وڄے شو شروع تھیسی؟ شروع ہے سائیں۔ شروع ہے؟ شروع ہے۔ کیا ٹکٹ لائی پئے؟ 30 روپے۔ 30 روپے دی ٹکٹ دے وچ تہاکوں 30,000 دا انجوائے کریندے نے لوگ۔ انہیں نال تعاون کرو۔ سرائیکی عوام جتی وی ہے، اے 3 سال دے عرصے بعد اتھاں کر خوشیاں ونڈݨ واسطے لوگ آئن اور میں امید کرینداں کہ اتھوں اے وی ساکوں خوشیاں ݙے تے ویسن اور اتھوں خوشیاں گھن تے ویسن۔ شکریہ۔ اور اتھاں چڑیا گھر وی لڳ چکے۔ ناظرین، اے میݙے ݙیکھݨ والے سارے بھرا، میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ صرف اور صرف ایں چڑیا گھر دے اندر جیڑھے جانور ہن، او تہاݙے اتے چھوڑے، او تہاݙے واسطے اتھاں رکھے ڳئے ہن تاکہ تساں آ تے انہیں کوں ݙیکھو، انجوائے کرو، انٹرٹینمنٹ کرو۔ اے لوگ وی ہک آسرا کر تے آندن، اتنے عرصے بعد روزی دا انہاں دا ذریعہ ہوندے۔ آؤ ݙیکھو، انہاں دی کوئی زیادہ ٹکٹ وی کائنی۔ کتنا ٹکٹ ہے دا؟ ہاں، اتنا مہنگے تے غیر ملکی جانور جیڑھے کہ تہاکوں ݙیکھݨ نال کݙاہیں نہیں ملدے، اتھاں تہاکوں 50 روپے دے وچ اے جتنا دیر ݙیکھو تہاکوں نہیں رکیندے۔ ساݙے نال ہک، السلام علیکم، کیا حال ہے جی؟ خیریت؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ تے ناظرین، جیڑھے جانور، او جانور جنہیں کوں 50 روپے دے وچ تہاکوں کوئی نال تصویر نہ ݙکھالے، او جانور تہاکوں اے لائیو 50 روپے وچ ݙکھیندن۔ میں امید کرینداں سارے ݙیکھݨ والے بھرا ہک دفعہ ضرور وزٹ کریسو تے 3 سال بعد لڳݨ والا میلہ ضرور انجوائے کریسو۔ ناظرین، ایں خوبصورت میلے کوں ݙیکھݨ کیتے ٻہوں سارے بھرا آئے ودن۔ ہک بھائی نال اساں ڳالھ کریندوں، پچھدوں کہ انہاں دے کیا تاثرات ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھیا، خیریت؟ ٹھیک ٹھاک، اللہ دی رحمت سر۔ بھائی، ساکوں اے ݙسیسو کہ تساں کتھوں آئے وے؟ بھائی جان، اساں حمزے آلی توں آئے سے۔ ماشاءاللہ بھائی، حمزے آلی توں سپیشل شہر سلطان دا میلہ ݙیکھݨ آئن۔ اے ݙسیسو کہ 3 سال بعد میلہ تھیندا پئے، تہاکوں کیویں محسوس تھیندا پئے؟ بھائی جان، ساکوں وݙی خوشی محسوس تھیندی پئی ہے، کئی عرصے دے بعد میلہ لڳدا پئے، چلو سارے ٻال شال خوشی محسوس کر گھنسن۔ اساں سپیشل 017 TLK گݙی چلیندے پئے ہیں، اوہ چھوڑ اساں میلہ ݙیکھݨ آئے ودے ہیں سپیشل۔ اے ݙیکھو سئیں، مہنگائی دی پسی عوام، حکومت دے جھوٹے لعریاں دی رلی عوام، کرونا دی ستائی ہوئی عوام، اپݨی ہک چھوٹی جئی خوشی دی خاطر اپݨا کم چھوڑ تے بھائی اتھاں چلے ہوئے آ ڳئن۔ اتھاں کیا کیا ݙیکھݨ آئے ویسے؟ بھائی جان، اتھاں اگر پہلے ٻچیاں کوں پھرویسوں، جھولے شولے اے پھرویسوں، ریل گاڑیاں وغیرہ، رات کوں ٻالیں گھن تے اوسوں لکی رانی پھرویسوں۔ ماشاءاللہ، لکی رانی سئیں ہک ایسی چیز ہے جیڑھی تساں فیملی دے نال وی آ تے ݙیکھ سڳدے وے۔ بھائی، ساݙے ݙیکھݨ والیاں کوں، سݨݨ والیاں کوں کیا پیغام ݙیسو؟ انہیں کوں اے پیغام ݙیسوں، بھائی جان، ساکوں خوشی پیدا تھئی ہے، اتنے سال دے بعد ساݙے شہر وچ میلہ شروع تھئے، ساکوں وݙی خوشی تھئی ہے، وݙی خوشی۔ بہت شکریہ سئیں، بھائی نے ساکوں ٹائم ݙتے، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ اے وی خوش رہن، ساݙے ݙیکھݨ والے وی خوش رہن۔ جیڑھے قریبی علاقے دے لوگ وے، او ضرور آؤ، ہک دفعہ اتھاں انجوائے کرو۔ اے لوگ وی روزی کرݨ آندن، اوندے بدلے ساکوں انٹرٹینمنٹ ݙیندن۔ ہیں ٹائم میں موجود ہاں ہک ایسی انٹرٹینمنٹ دے اتے، اتھاں تہاکوں 50 روپے دی ٹکٹ دے وچ کاریں تے جھٹالیا ویندے۔ ناظرین، بے شک تہاݙی شکل کار تے ٻہݨ والی ہے یا نہیں، اتھاں تہاکوں 50 روپے اچ اے کاریں تے ٻلہایا ویندے۔ تساں وی جیڑھے قریبی علاقے دے لوگ ہیوے، آؤ اتھاں انٹرٹینمنٹ کرو۔ 50 روپے نال، میں پہلے واضح کیتم، چاہے کہیں دی اوقات ہے یا نہیں، تساں کار گھن سڳدے وے یا نہیں، اے خواہش تہاݙی عالم پیر بخاری دے میلے تے ضرور پوری تھیسی۔ تساں آؤ، میݙے کنے آؤ، اپݨے پیسے نال کاریں تے جھوٹو۔ میکوں ݙیو اجازت، میں اوں ٻیڑے تے چڑھ آیاں جیندا ذکر تساں کافی دفعہ سݨیا ہوسے۔ اے ٻیڑا ایویں جو ویندے سدھا، ول پتہ کائنی کتھاں ویندے تے کݙے آندے۔ سݨدے ہاسے کہ ایویں جو ویندے، پتہ لڳدے اتے ویندے پئے سے۔ او ٻیڑا چلا ݙتے نے، میکوں ݙر وی ٻہوں لڳدا پئے۔ میݙے کیتے دعا کریجو، میݙے نال میݙے جیڑھے ٻیٹھے نے، یکے کیتے نال کریجو۔ ہمیں نا بہت خوشی ہوئی ہے کہ نا ہمارے شہر سلطان میں میلہ لگا، آئندہ سے بھی ایسے انشاءاللہ لگتا رہے۔ ماشاءاللہ، اس بچی کو بہت خوشی ہوئی ہے، اس کی خوشی اس بیڑے سے اترنے کے بعد پوچھوں گا۔ میکوں ݙیسو اجازت، اللہ سوہݨے دے حوالے۔